mineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Değerli Bakır Yusuf, sabah şiparam. Hamari khir, atma şey savali niklepin. Gönlük savali şu çand Hindostani khirun ke naam likin. Hindostan ke an yem panne mulk ke an kensan gemun hai na lekin zan bogya mulk pet yor aaye ke balki ye ta start pade gelan atma chwa kushti kabaddi ke guli danda kushti chuda pata ya ma pahlwan da pan hoy dab shikara aage ke su pathar pan kush kara kabaddi ke nai tishu pata bya ge guli danda us lesh ke lot cha sa ek pat trawa athil اور بیاق نمبر نام آج چھو ریوا چوت کے خاص کر ولی ڈنڈا ایتا پچ کشمیر میں کون سا کھیل زیادہ مقبول ہے کشمیر مان کس گیم سا آجو من مشہور جو زیادہ گیند کشمیر کشمیر میں کرکٹ زیادہ مقبول ہے یا صحیح کشمیر مان سارے او کھ زیادہ گیند ہے وہاں کرکٹ یہ ہے زیادہ مقبول مشہور اس سے زیادہ آو جاسن گیند مسمان ہماری ٹیم نے کرکٹ کا آرمی کپ کپ جیتا ہے سائیں ٹیم کار زون ورلڈ کپ گنڈو ہماری ٹیم نے 1983 میں پہلی بار ورلڈ کپ جیتا ہے سائیں ٹیم نے وطر دیو ون کپل دیوی کایا تتسمان زون ہندوستان کنو شفت تریشی تسمان آرمی کپ تہار نور تم وقت مضبوط ترین ٹیم ویسٹ انڈیز سواز رکھا سن کائپ کٹ یاد لیکن تاسم بیگا سن یاد کریں